السلام علیکم ویورز، اے آ ڳیا جی 14 اگست دی تیاریاں شروع ہن ساݙے علاقے دے وچ۔ تے 14 اگست دی تیاریاں نے تے جی اساں ہݨ ویڈیو بݨیندے پئے۔ ساݙے راجپور روڈ تے 14 اگست دی تیاریاں شروع ہو ڳئے۔ اے جھنڈے لڳے کھڑن پاکستان دے۔ اے بالکل تیاریاں شروع ہن جی۔ تے جی اے ہݨ اساں نکلدے پئے، سامݨے ہے مسجد۔ اساں اسے گلی دے وچ انشاءاللہ سدھا اساں سٹی تھاݨے والے پاسے ویسوں۔ اے اساں ویندے پئے گلی دے وچ وچ، اساں سدھا چوک دے پاسے سدھا جاݨے، سدھا، سدھا، سدھا۔ اے سامݨے سٹی تھاݨہ ہے، اساں سٹی تھاݨے دے وچ اساں گزرنا ہے سدھا، اللہ دے حکم نال۔ تے جی ویور، اساں ہݨ بس پہنچدے پئے اپݨے علاقے دے وچ۔ سدھا در، سدھا در کت بسی۔ تے جی اے ہݨ اساں واپسی ویندے پئے گھر والے پاسے، رنگ پور روڈ تے اساں نکلدے پئے چوک منڈا شہر۔ اللہ آباد رکھے، اللہ خوش رکھے ساݙے علاقے نوں، اللہ تعالیٰ ساݙے علاقے نوں مزید ترقی ݙیوے۔ ساݙا چوک منڈا تحصیل وی بݨ ڳیا، اللہ دا شکر ہے۔ تے ہݨ اساں ویندے پئے عدالت والے پاسے، جیڑھے عدالت ہن ساݙے چوک منڈے تے رنگ پور روڈ تے ہسپتال دے نال بالکل عدالت ہن۔ تے یعنی عدالتاں نہیں، عدالت ہے، کچہری ہے تے ہسپتال وی ہے۔ اساں ہݨ اس طرف ویندے پئے۔ اے چوک توں تقریباً 1 کلومیٹر، رنگ پور روڈ تے عدالت وی ہے تے تھانہ وی ہے، ہسپتال وی ہے، سرکاری ہسپتال جو ہے ہمارے چوک منڈے دا۔ اے بندے ویندے پئن شمسی پلیٹاں چا کے، اے وی ویندے پئن گھر والے پاسے۔ تے جی اے جاوید ہسپتال ہے۔ سوکھ دا۔ بسم اللہ میڈیکل سٹور اڄ بند ہے، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ ولا، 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 ولا۔ چلو، چلو، چلو جی۔ السلام علیکم ویور، میں کھڑا اس ٹائم رنگ پور روڈ تے پنجاب موبائل سینٹر وچ میں کھڑا تے موبائل تھوڑا خراب ہے، موبائل تھوڑا سیٹنگ کراوݨ واسطے میں لے کے آیا، میں موبائل بݨا ݙیو۔ تے بس او موبائل بݨا کے ول میں نکلدا پیا۔ پنجاب موبائل، تساں ݙٹھا ہوسی رنگ پور روڈ تے بساں دے اڈے دے وچ پنجاب موبائل سینٹر، اتھاں میں موجود ہاں تے میں موبائل تھوڑا جیہا خراب مکینک ݙتا، میں موبائل بݨا ݙیو، بس موبائل بݨا کے میں ول نکلدا۔ میں سدھا روڈ تے آساں، انشاءاللہ اڄ تہاݙے نال میں ویڈیو شیئر کریساں۔ رنگ پور روڈ تے مکمل تہاݙے نال اڄ ویڈیو تہاݙے نال شیئر کریساں۔ رنگ پور روڈ توں لا کے میں کݨکن اڈے تک تہاݙے نال پوری جو صورتحال ہے میں تہاݙے نال شیئر کریساں انشاءاللہ۔ اے ہے پنجاب موبائل سینٹر جی، کافی رش ہمیشہ لڳا رہندا ہے اس دکان تے۔ اے ساݙا مکینک صاحب وی ٻیٹھا ہے۔ میں موبائل ݙتا ہے، اڄے بݨیا کوئی نہیں، بس تھوڑا دیر ہے ول، اس توں بعد اساں نکلدے انشاءاللہ اپݨے علاقے والے طرف۔ کھڑے ہوندے ہن۔ ویور، اے پورے بازار اچ اے دکان صبح 7 بجے کھلدے تے شام 8 بجے تک کھلا رہ ویندا ہے، 24 گھنٹے، یعنی 12، 8، 10 گھنٹے جیلے کھلا ہوندے۔ جیلے دکان کھلدے، اوں ویلے رش شروع تھی ویندے، جدوں تک دکان بند تھیندی، اوں ویلے تک اس تے رش رہ ویندا ہے، مکمل رش۔ جیویں ہݨ صورتحال تساں ݙیہدے پئے، اے سارے گاہک کھڑے نے اس ٹائم۔ او بندہ انتظار اچ کھڑا ہے، میرا ساتھی، او وی انتظار اچ ٻاہر کھڑا ہے۔ ہاں۔ کون؟ چور ہے، چور۔ چور کیڑھا؟ چور جی، ہم چوری کرے۔ چوری کردا ہے؟ چلو آ جاؤ، آ جاؤ، کرو، چوری کرو۔ آ جاؤ، آ جاؤ۔ اے ویور، اڄ ساݙے اتھے گھر دے وچ چور گھس آئے ہن تے چور آہدا ہے، میں چوری کردا تے خدا دا واسطے میں چوری کرݨ ݙے، تے میں چوری کرݨ ݙے، تے میں آکھیا چلو چوری کرݨا ہے تے توں کر گھن، بے شک کر گھن۔ تے اودا ساکوں مسئلہ کائنی۔ یار، میکوں مور کشے کونی چنڳا لڳا، ٹوپی بڑی چنڳی۔ چلو، اے چک لا، توں چک لا۔ نماز ول پڑھی ہے؟ نماز پڑھساں ضرور۔ ہاں، نماز پڑھیا کر، نماز پڑھیا کر، ٹوپی چوری کیتا تے نماز لازمی پڑھیا کر، ہاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، اے اساں اپݨے بازار دے مکان وچ اساں آ ڳئے تے اساں اتھاں ہی ولاگ سٹارٹ کریندے تے ول اساں نکلدے پئے گھر والے پاسے، گھر والے پاسے جا کے چوک دے وچ گلی وچ اساں کیڑھے سٹی تھاݨے دے وچ اساں سدھا۔ ہلے رکھ۔ تے ویور، اے پرفیوم شرفیوم لا کے تے ول اساں نکلدے پئے ٻاہر۔ اے شیشے شیشے دیکھ لے۔ شکل تے تیری بڑی سوہݨی لڳدی پئی۔ ہاں، الحمدللہ میں وݙا سوہݨا۔ تے جی اساں ہݨ ویندے پئے بازار والے پاسے، تیاری کر کے، نہا دھو کے، کپڑے شپڑے چینج کر کے، او کل والے کپڑے۔ اساں کپڑے چینج کر کے تے چینج نہیں کیتے، یعنی کل پر نہ کپڑے پائے تے ولا پھر لا کے پھر کپڑے چینج نہیں کردے۔ کیونکہ مہنگائی بہت ہے، چینج کرݨ نال جلدی جلدی کپڑے چینج کریسے تے بس صابݨ دا مسئلہ بݨ ویندا۔ تے جی ویور، اساں آ ڳئے فائنلی، ہݨ اساں ویندے پئے اپݨے گھر the gate. Ismail وی آندا پیا۔ اساں ہݨ نکلدے پئے بازار والے پاسے، بازار وچ تھوڑا کم ہے، او کر کے ولا سدھے نکلدے پئے اپݨے گھر والے پاسے ویسوں انشاءاللہ۔ توڑ راستے دا اساں تہاݙے نال اڄ ویڈیو جیڑھے سٹی تھاݨے چ اساں گزرنا ہے تے سٹی تھاݨے دے وچ تھوڑا کم وی ہے، او کم کر کے ول پر بازار والے پاسے نکلسوں، بازار والے کم کر کے ول اساں سدھے اپݨے رنگ پور روڈ تے نکل ویسوں گھر والے پاسے انشاءاللہ اللہ دے حکم نال۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تو ویڈیو کو لائک، شیئر، کمنٹ ضرور کیجیے۔ تو ملتے ہیں نیکسٹ ویڈیو میں انشاءاللہ تمام انفارمیشن کے ساتھ۔ تے جی اساں سفر کردے ہیں موٹر سائیکل تے، کیونکہ گاڑی ساݙے کول اس ٹائم ہے کائنی۔ انشاءاللہ گاڑی دی وی کوشش ہے، اساں انشاءاللہ گھنسوں گاڑی تے موٹر سائیکل تے فی الحال گزارا کر۔ ہݨ اساں ویندے پئے تھاݨے تے۔ اے کون نکل آیا؟ اے وی کوئی نکل آیا۔ اللہ۔ ٹھیک ہے۔ ونڄ، ونڄ، ونڄ۔